السلام علیکم۔ امید کردی ہاں تساں سب ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اگر تساں میرا چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں اوکوں سبسکرائب کرو، اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال شیئر کرو۔ اڄ اساں بݨاوݨ لڳے سے کسٹرڈ۔ کسٹرڈ دی ریسیپی کیویں بݨیسوں، ٹھیک ہے، میری ویڈیو دے نال تساں جڑے رہوائے، ٹھیک ہے۔ اے جیلی ہے، سب توں پہلاں اساں بݨیسوں جیلی۔ ٹھیک ہے، جیلی تساں جیڑھے وی اپݨا اکارڈنگ ٹو تساں اپݨا فلیور گھن گھدو، او تساں جیلی جیڑھی ہے بݨا گھنو۔ ٹھیک ہے، ول اساں سٹرابیری فلیور جیڑھا گھدے کسٹرڈ دا، پہلے تساں کھیر کوں چنڳی طرح بوائل کر گھننے، ٹھیک ہے، ولا تساں کسٹرڈ دا پیکٹ جیڑھا ہے او اوکوں کھیر دے وچ مکس کرنے، لیکن اے خیال رکھنے کہ کھیر جیڑھا ہے تساں جیندے وچ مکس کریندے پئے او ٹھڈا ہووے، ٹھیک ہے۔ ول جیڑھا ہے 1 کپ تساں اوندے وچ چینی سٹو، کھنڈ دی سٹو، ٹھیک ہے۔ ول او اوندے وچ کھنڈ جیڑھا مکس تھی ویسی، ابالا آ ویسی کھیر کوں، ٹھیک ہے۔ ول جیڑھا اساں مکسچر بݨائے کسٹرڈ دا، تساں اوکوں آہستہ آہستہ ہولے ہولے اوندے وچ سٹو تے نال جیڑھا ہے تاں چمچہ تساں ہلائی ونڄو، ٹھیک ہے۔ تے اے جیڑھا ہے تاں تساں آہستہ آہستہ اے ݙیکھو، اے گھاٹا تھی ڳئے کسٹرڈ، ٹھیک ہے۔ جیں ویلے گھاٹا تھی ویسی کسٹرڈ، اے سمجھ گھنو تہاݙا کسٹرڈ جیڑھا ہے نا تیار تھی ڳیا، ٹھیک ہے۔ تے جیں ویلے تہاݙا کسٹرڈ ٹھڈا تھی ونڄے، ول اوندے اچ تساں کیک گھنو، کیلا گھنو، اے جیڑھی جیلی اساں بݨائی ہے او، ولا جیڑھا ہے انگور تساں گھنو، ٹھیک ہے۔ ٻیا تساں ایپل وی وچ سٹ سڳدے ہو، سیب، ٹھیک ہے۔ ٻیا تساں اپݨی پسند دے فروٹ ہی ایندے چ سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ ولا اساں کیک گھنسوں، فروٹ کیک، ٹھیک ہے۔ ایویں اساں جیڑھا ہے کٹورے اچ، ہک وݙے کٹورے اچ اساں ایویں سجا گھنسوں۔ ولا جیڑھا ہے ساریاں فروٹس وغیرہ جیڑھے ہن تاں اساں کسٹرڈ اچ سٹیسوں، ایکوں اچھی طریقے نال مکس کر گھنسوں۔ لیکن تساں اے خیال رکھݨا ہے، پہلے جیڑھا تساں کسٹرڈ بݨا، اے گرم بھا نہ ہووے، ٹھڈا تھی ڳیا ہووے، ٹھیک ہے۔ ایکوں تساں ول اچھے طریقے نال ایندے اچ مکس کر گھنو۔ مکس کرݨ توں بعد ولا جیڑھا ہے تاں جیڑھی ہے تاں تمام ایندا لیئر تساں کسٹرڈ دی اے فروٹ کیکاں اتے سٹیسو، ٹھیک ہے۔ ولا جیڑھا اساں جیلی بݨائی ہے، او ایندے اتے تساں سٹیسو۔ ٹھیک ہے، امید کردی ہاں تہاکوں اے میری ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تے ولا اپݨے دوستاں دے نال ایکوں شیئر کرو، ٹھیک ہے، لائک کرو، سبسکرائب کرو۔ تے اے ساݙا کسٹرڈ تھی ڳیا تیار، ٻہوں ہی مزیدار۔ تے ایکوں کھاوݨ دے بعد ساکوں آ ڳئی ہے چس۔ تاں تساں وی تیار کرو، اگر تساں چس گھنݨا چاہندے ہو تے ولا میرے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ اللہ حافظ۔